الحمد لله. سبحان اللہ۔ الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الأنبياء والرسل وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. سبحان اللہ۔ قال الله تبارك وتعالى في مقام آخر: ورفعنا لك ذكرك. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إني أرسلت إلى الخلق كافة. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال، ذوق نال، شوق نال، جیکوں سوہݨے رب نے سوہݨی زبان، سوہݨے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے سوہݨے ذکر وچ ٻولݨ دی سعادت، سوہݨا وقت ہے، سوہݨا گھر ہے۔ تے جیڑھا آیا ٻیٹھے، او وی اس محمد کریم دا سوہݨا امتی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨے انداز نال ایویں پڑھ، اساں اتھ ٻہہ کے ساݙے کرم فرما حاجی محمد ابراہیم صاحب، انہاں دے گھر وچ ٻہہ کے اساں اتھ پڑھوں۔ سوہݨے آقا علیہ الصلوٰۃ والسلام مدینے وچوں ٻہہ کے ساݙا درود سُݨن وی سہی تے ݙیکھن وی سہی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے میں آپوں نہیں آہدا ٻیٹھا، خود مٹھے محبوب علیہ الصلوٰۃ والسلام دا فرمان ہے جیڑھا تیکوں سُݨیندا ٻیٹھاں۔ سبحان اللہ۔ نبی سئیں فرمایا، جیڑھا امتی عشق نال، محبت نال، شوق نال، وجد نال، ذوق نال میں محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود و سلام پڑھے، میں محمد کریم سُݨدا وی ہاں، ݙیہدا وی ہاں۔ پڑھݨ والے کوں نہیں، بلکہ اوندے ابے کوں ہی ڄاݨدا۔ ایمان نال ݙسا، اگر کوئی شوق نال، خوشی نال، وجد وچ پڑھے، اوندے ابا اگر قبر اچ ستا پئے، مٹھے محمد دی نگاہ قبر اچ ویندی۔ ابا قبر اچ دعا نہ ݙیسی، جیڑھے ویلے سوہݨے محبوب کریم دی نگاہ ونڄے۔ سبحان اللہ۔ اوں ویلے تاں قبر تے رب دی رحمت وسدی۔ جیڑھا جیڑھا چاہندے ابے دی قبر ہی ٹھر پووے، اماں دی قبر ہی ٹھر پووے، ساݙی ڳالھ ہی بݨ پووے، او ول خوش تھی کے ذوق نال، شوق نال پڑھے، اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وبارك وسلم وصل عليه۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله، وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ یہ ناز، یہ انداز ہمارے نہیں ہوتے۔ یہ ناز، یہ انداز ہمارے نہیں ہوتے، آقا اگر جھولی میں ٹکڑے تمہارے نہیں ہوتے۔ سبحان اللہ۔ ہم جیسے نکموں کو گلے کون لگاتا، ہم جیسے نکموں کو گلے کون لگاتا، آقا اگر آپ ہمارے نہیں ہوتے۔ یہ ناز، یہ انداز ہمارے نہیں ہوتے، اگر جھولی میں ٹکڑے تمہارے نہیں ہوتے۔ واجب التعظیم علماء، حفاظ، ثنا خواں، میرے بزرگو تے بھراوو، اڄ دی نورانی وجدانی محفل خالصتاً اللہ تعالیٰ دی رضا، کائنات دے والی مٹھے تے سوہݨے محبوب علیہ الصلوٰۃ والسلام دی محبت، اتباع دے اندر سارے انہاں بزرگاں تے بھراواں سجائی ہے۔ اردو سرائیکی۔ اللہ پاک انہاں دا سجاوݨ، سال بھر انتظام فرماوݨ، مقدر آلا او گھر ہے۔ جیڑھے گھر اچ حضور دا ذکر تھیندے۔ میں مبارکباد پیش کرینا اپݨے جملہ انہاں حاجی صاحب دے شہزادگان کوں، میݙے بھائی حاجی محمد یوسف، بھائی عبدالرؤف، بھائی محمد فاروق، بھائی محمد اختر، جملہ برادران، انہاں دے والد ماجد، سارے جیڑھا مٹھے محمد کریم دی بزم گھر اچ سجائی ٻیٹھے، او اپݨے بخت جگائی ٻیٹھے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام سیدنا ابو ہریرہ فرمیندن، نبی علیہ الصلوۃ والسلام دی محبت دی بزم ہے جتھاں ذکر خدا وی ہوندے، ذکر تہاکوں اپݨے ہی ساݙے امام و خطیب، میری جماعت دے عظیم عالم دین حضرت علامہ مولانا قاری محمد اکبر صاحب تہاکوں ہݨے سوہݨے انداز اچ سوہݨے محبوب علیہ الصلوۃ والسلام دی سوہݨی حدیث، جیڑھی صحیح مسلم دی روایت ہے، اور راوی کون ہن؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمیندن، نبی علیہ الصلوۃ والسلام جݙݨ تشریف گھن آئے نا، تے صحابہ بزم سجائی ٻیٹھے ہن۔ نبی سئیں پچھا، صحابہ کیا کریندے ٻیٹھے وے؟ عرض کیتے نے، سوہݨیا، اساں اللہ سئیں دا پہلے ذکر کیتے، حمد و ثنا، اوندوں بعد اساں شکر کیتے ایں ڳالھ اتے کہ اللہ سئیں ساکوں ہدایت عطا فرمائی، او وی تہاݙے صدقے۔ تے اساں ایں چیز دا اوں توں ودھ شکریہ ادا کیتے کہ اللہ سئیں نعمتاں تاں بڑیاں ݙتن، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اتنا ہن کہ جنہاں دا شمار نہیں کر سڳدے، لیکن سب توں ودھ اے کرم کیتس کہ ساکوں اپݨا مٹھا محبوب عطا فرمائے۔ ہیں ڳالھ اتے اساں خوش ٻیٹھے ہاسے تے اللہ دی بارگاہ وچ خوشی منیندے ٻیٹھے ہاسے۔ ذکر بمعنی شکر۔ قرآن دے الفاظ ہن، اگر لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ فرمایا، جیڑھا ذکر کرے یا شکر کرے، اللہ کوں او بھاندے، اللہ کوں پسند آندے۔ سوہݨیا، اساں اللہ سئیں دا ایہو شکر ادا کریندے ٻیٹھے ہاسے، مالک تیݙا لکھ لکھ شکر ہے کہ تیں ساکوں مٹھا محبوب عطا فرمایا۔ نبی سئیں فرمایا، قسم کھاندے وے؟ ایہو کم ٻیٹھے کریندے وے، ہیں خاطر ٻیٹھے ہاوے؟ صحابہ قسم کھادی ہے۔ نبی سئیں فرمایا، میکوں تہاݙے تے شک کائنی، او جیڑھے بعد اچ شک کریسن، ہنیں دا شک مٹاوݨا مقصود۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ اڄ کل جیویں شک آیا ودے، ݙرائی ودن، ڈھیر آہدے ودن، اے سئیں کتھاں ہے، صحابہ میلاد منائے؟ کہیں حدیث اچ ثبوت ہے، قرآن اچ ہے، ابوبکر صدیق میلاد منائے؟ او تیکوں آہدن نہ، کہیں کوں ساݙا میکوں آکھے۔ آکھے اوکوں قرآن اچوں ثبوت ݙکھیساں، مٹھے محبوب دے فرمان اچوں ݙکھیساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او دا آہدے قرآن اچ ثبوت ہے، اللہ دی عزت دی قسم، پورا قرآن ہیں چیز دا ثبوت ہے۔ اچھا، میکوں اے ݙسا، اگر نبی سئیں دا میلاد نہ تھیندا، حضور پیدا نہ تھیندے، قرآن ملیا؟ ٻولو تے سہی۔ تو گویا قرآن میلاد دا صدقہ ہے۔ تیکوں رب رحمان ملے، اے وی حضور دا میلاد دا صدقہ ہے۔ اللہ سئیں خود فرمائے، حدیث دا مفہوم سݨا ݙینا، فرمایا، جے محبوبا، جے تیکوں پیدا نہ کریندا، میں اپݨی ربوبیت دا اظہار ہی نہ کریندا۔ جیڑھے ویلے رب تھی کے اے فرماوے، حالی وی توں سوچینے، ول اگر تیکوں اتنا ہی شک ہے، صحیح بخاری ہے تاں چلو تیݙا اعتبار ڈھیر ہے نا۔ صحیح بخاری، اے حدیث کئی دفعہ سݨی ہئی، جݙݨ ابو لہب جیڑھا دشمن ہے دین دا وی، نبی سئیں دا وی، جیندی تباہی ہے، جیندی بیوی تے ایندی تباہی دے وچ پوری قرآن دی ایک سورت رب نازل کیتی ہے، جیندا ناں سورت لہب ہے۔ ابو لہب جݙݨ فوت تھی ڳئے، مر ڳئے، مرݨ دوں بعد آپ دے بھرا حضرت عباس رضی اللہ تعالیٰ، نبی سئیں دے چچا ہن، انہاں خواب وچ ݙٹھے، پچھے نے، سݨا، آہدے کفر وچ مویاں، حال ݙاڈھا خراب ہے۔ کاش ول زندگی ملدی، محمد دے قدم وچ ٻہہ کے ساری زندگی گزاراں۔ غلامی وچ زندگی گزار کے ݙکھاواں ہا، لیکن کفر وچ مویاں، حال ݙاڈھا تنگ ہے، جہنم دی اڳ وچ سڑداں، تکلیف بڑی ہے۔ ہاں، جݙݨ پیر دی صبح دا وقت آندے، او وقت جیڑھے ویلے امام الانبیاء، محبوب کبریا، محبوب خدا علیہ الصلوۃ والسلام دی ولادت تے بسعادت دا ݙینہہ، میلاد دا ݙینہہ، پیر۔ فرمایا، جݙݨ میݙی لونڈی ثوبیہ، لفظ ثویبہ بگاڑ کے، جیویں عرف عام وچ لفظ کوئی بݨ ویندن، جیویں زلیخا، زلیخا کوں زلیخا سݙینے ہیں۔ ثوبیہ لونڈی آئی تے میں آکھیا ونڄ ہاں میݙے بھرا حضرت عبداللہ دے گھر، اولاد تھیوݨی ہئی، پتہ کر ہاں۔ او ڳئی ہے، مٹھے محمد کریم دی ولادت تھئی ہئی۔ اوں لونڈی نے نبی سئیں کوں ہتھاں دے چاتے، چا کے تے سامݨے آئی ہے۔ جݙݨ ابو لہب دے سامݨے آئی ہے، ابو لہب کوں آکھیس، ابو لہب، تیکوں مبارک ہووے، تیݙے چھوٹے بھرا عبداللہ سئیں دے گھر رب پتر محمد عطا کیتا۔ جݙݨ ابو لہب ݙٹھے، عرب دا دستور ہئی، انہاں کوں کوئی خوشخبری ݙیوے ہا نا، اوکوں انعام عطا فرمینے ہن۔ ابو لہب ݙٹھے، میݙے بھرا عبداللہ دے گھر رب پتر عطا فرمائے، خوشی دے عالم وچ ہک انگلی نہیں، ایویں ݙوہیں انگلیاں کھڑیاں کر کے آکھیس، ونڄ، ہیں خوشی اچ میں تیکوں آزاد کیتا۔ انگلیاں چا کے جݙݨ آزاد کیتس، رب دا نبی نسی سمجھا، اپݨا بھتریجا سمجھ کے آکھیس، محمد دی ڄمݨ دے ولادت تے تیکوں آزاد کرینا۔ حضرت عباس فرمینن، صحیح بخاری دی روایت ہے، فرمینے جݙݨ پیر دی اوہا صبح دا وقت آندے، ہنہیں انگلیاں وچوں ہک محبت آلا پاݨی نکلدے، ایویں جیویں شہد دی طرح ہووے، مٹھا دودھ دی طرح چٹا ہوندے۔ فرمائے، ہیں انگلی کوں منہ وچ پینا، رب محمد دی ولادت دی خوشی دے صدقے میݙا عذاب گھٹ کر ݙیندے۔ صحیح بخاری، حوالے دا وی ذمہ دار ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساݙے لالا سیٹھ محمد یوسف صاحب وی چلو اڄ ظاہر تھی پن۔ ساݙے ملک ارشد صاحب کوں اڄ میں بڑے ݙینہاں بعد ݙٹھے، اللہ انہاں کوں سلامت رکھے۔ کرم فرما ہن ڈھیر عاشق نبی سئیں دی محبت کرݨ آلے۔ نبی سئیں دے غلامو، صحیح بخاری دی روایت، اگر کافر وی ہووے، دشمن وی ہووے، او نبی دے میلاد دے خوشی مناوے، رب اوکوں انعام عطا فرمیندے۔ تے جیڑھا ہووے نبی دا عاشق، جیڑھا ہووے نبی دا سچا خادم، ہووے جیڑھا نبی سئیں نال سچا پیار کرݨ آلا۔ اور صحیح، اے تیکوں ݙوجھی صحیح مسلم دی روایت سݨاواں، تاکہ بھئی تیݙا اشکال دے ذہن اچ ایک خلش آندی ہے۔ اڄ دور آ ڳئے میڈیا دا، ہݨ ہر کوئی، پہلے چھپیاں ڳالھیں ہوندیاں ہن، تہاکوں پتہ نہ لڳدا ہئی۔ ہر کوئی موبائل چلیندے، ول اتے کڈھ کے او ڳالھیں آ ویندن۔ او کہیں آکھے جی میلاد دا مناوݨ جائز ہی کائنی۔ نبی سئیں دی خوشی اچ اے جیڑھے پیسے ݙے ویندے وے، اے کتھاں لکھا کھڑے پیسہ ݙیوݨ؟ اے کتھے اے لنگر پکیندے وے سارا کجھ؟ اے کہیں ٻئی جا خرچ کرو ہا۔ او جیڑھے میلاد دے خرچ کرینن، ہݨ ایندے بارے نبی سئیں کیا فرمایا ݙساواں چا؟ ڈھلی سبحان اللہ آہدے ٻیٹھے وے تے 10 وڄے دعا منگݨی ہے۔ جے سبحان اللہ ڈھلی تھئی تاں 11 وڄے تھیسی دعا۔ حالی استاداں دا خطاب تھیوݨے، ول بھائی یوسف کنے نعت سݨسوں۔ نہ دا آخر اچ استاداں کوں میں آکھنا، استاد جی جمعے دا سݨیندے وے تے اڄ کوئی ڳالھ نہیں، تساں اتوار رات ہی نک ول خطاب سݨو۔ جے سبحان اللہ تساں آکھی اچی، will time گھٹ۔ سبحان اللہ ڈھلی، ٹائم ودھدا ویسی۔ ہݨ ایندا مطلب ہے تساں the time ودھے۔ ہک واری محبت نال آکھو سبحان اللہ۔ صحیح مسلم دی روایت، راوی کون ہن؟ ماشاءاللہ۔ ساݙے ڈاکٹر صاحب، اللہ انہاں کوں سلامت رکھے، ڈاکٹر محمد اسلم صاحب، میکوں قبلہ استاد محترم، ساݙی جماعت دے عظیم عالم دین، عظیم خادم قرآن۔ میں ہݨے آیا تے میں مدرسے وچ آ کے ٻہہ کے نماز عشاء پڑھ کے نا، میں کہ استاد جی تہاݙے ٻال جیڑھے ٻیٹھے ہن، میں انہاں کنے کجھ سݨاں۔ استاد سارے ٻالاں کوں سݙے، لائن وچ کھڑا ہے۔ میں منبر تے ٻیٹھا، مصلے تے ٻیٹھا۔ اے منبر ہوندے، اے بڑی اہم ذمہ داری دی جا ہوندی ہے، قسم کھا کے آہداں۔ اور بھائی محمد یوسف میرے نال ہن، گواہ ہن۔ میں ٻالاں کنے، سارے کنے قرآن سݨے۔ اور نکے نکے ٻال ہن، جݙاں سوہݨا قرآن سݨائے نے، میݙے اکھیں ٹھر ڳئے، دل ٹھر ڳئے۔ اور میں کہیا، یار، اللہ ایں جوان کوں سلامت رکھے۔ قرآن دا خادم ہے، علاقے اچ، جنگل اچ، اے ساریاں محبتاں۔ ہݨ میں ایہہ ڳالھیں اندر کریندا ٻیٹھاں، فرمائے نے، اے کمال میݙا تاں کائنی، اے کمال سارا ہنہیں دوستاں تے محبتاں دا ہے۔ جیڑھی تہاݙی محبت ہے، تہاݙا خلوص ہے، تہاݙا پیار ہے، ادارے نال محبت کریندے وے، ادارہ عظیم ادارہ، اللہ مزید ایں ادارے کوں ترقی عطا فرماوے۔ جیڑھے ادھورے کم ہن، حضور دے میلاد دا صدقہ اللہ انہاں کوں پورے کراوے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے غلامو، راوی کون ہن؟ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، روایت صحیح مسلم۔ صحیح بخاری توں بعد جیڑھی کتاب دا ناں گھندے وے، صحیح مسلم شریف، اوندی روایت ݙوجھی جلد۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام صحابہ ٻیٹھن، نبی پاک صحابہ وچ جلوہ گر ہن، سیدنا ابوبکر صدیق، سیدنا عمر فاروق، انس بن مالک اتھاں فرمیندن، جݙݨ اے ݙو نبی سئیں دا چہرہ ݙیہدن نا، تے اکھیں ہٹیندے نی، نبی سئیں دا چہرہ تکیندن تے رڄ رڄ کے ݙیہدن، تے ول تبسم فرمیندن، مسکراہٹ، چہرے تے خوشی۔ فرمایا، انہاں کوں ݙیکھ کے نبی سئیں تبسم فرمیندن۔ اس تبسم کی عادت پہ لاکھوں سلام۔ نبی سئیں دے ہک صحابی ہے، غریب صحابی ہے، ٻڈھڑا صحابی ہے، نال ٻیٹھے، نال آلے کوں آہدے، یار کیݙے مقدر آلے ہن، کیݙے شان آلے ہن، جیڑھے نبی سئیں کوں ݙیکھ کے خوش تھیندن، تے مٹھے محمد کریم سئیں انہاں کوں ݙیکھ کے خوش تھیندن۔ ایہا ڳالھ مٹھے محمد کریم دے جݙݨ کناں مبارک اچ آئی ہے نا، نبی سئیں فرمایا، صحابہ! جی آقا۔ ابو ہریرہ فرمیندن، مٹھے محمد کریم فرمایا، صحابہ اے وی ݙاڈھے پیارے ہن، لیکن میکوں انہاں کنے ٻئے ڈھیر پیارے ہن۔ صحابہ حیران، یا رسول اللہ، او کون ہن؟ نبی سئیں فرمایا، او ہن جنہاں میکوں ݙٹھا کائنی، میݙی محبت اچ میلاد منیندن۔ جنہاں میکوں ݙٹھا کائنی، نندر چھڑیندن۔ آہدن یار دا ذکر سݨے، او نعت دی صورت چ ہووے، نثر دی صورت چ ہووے، قرآن دی تلاوت دی صورت چ ہووے۔ فرمایا، تھکے ودن، بیمار ہن، بیماری دی پرواہ کائنی، تھکاوٹ دی فکر کائنی، نندر چھوڑی ٻیٹھن، کم سارے چھوڑ ݙتے نے۔ آکھے نے، یار فلاݨا فقیر آیا ٻیٹھے، فقیر آ کے ساکوں سوہݨے مٹھے محمد دا ذکر سݨیسی، یار ڄلدے ہیں، اڄ ذکر سݨسوں، دل ای ٹھرسی، اکھیں ٹھر پوسن۔ نبی علیہ الصلوٰۃ والسلام فرمایا، جݙݨ ذکر دی بزم اچ آ ویندن، دیوانے ٻہہ کے سݨدن، کہیں دی اکھ اچ ہنج ہے، کہیں دا دل منور ہے، ٻیٹھا اتھے، لیکن نگاہ مدینے ول ہے۔ نبی سئیں فرمایا، حنین وچ ایہو جیہا دیوانہ وی ہے، اوندی مثال ݙیواں؟ صحابہ آکھیا، جی آقا۔ ڳالھ سݨݨ دی چس جو آئی ہے۔ ہک صحابی، نبی سئیں فرمائے، انہاں دیوانے وچ ہک دیوانہ اٹھی کے انہاں دیوانے کوں آہدے، دیوانو، پروانو، یار میݙا سارا مال محمد دے ناں توں ورینداں، گھن گھنو۔ ومالہ، اگر مال دے لفظ نہ ہوون، زبان کٹ گھنی، اگر لفظ ہن، ضد چھوڑ، محمد دا عاشق تے غلام بݨ۔ آہدے، یارو، میݙا مال گھن گھنو، میݙی اولاد، میݙا کنبہ، میݙا سب کجھ گھن گھنو، میکوں ہک مٹھے محمد دا دیدار دا کراؤ چا۔ نبی سئیں فرمایا، ݙٹھا کائنسی، ایݙا پیار کریندے، بن ݙٹھے جیندی محبت عالم ہے۔ فرمایا، صحابہ گواہ بݨ ونڄو، او جیڑھا میں محمد نال پیار کریندے، میں محمد ہی ہوندے نال سب توں ودھ پیار کریندے۔ کیݙا خوش نصیب ہے او جوان، او بزرگ، جیڑھا اڄ سب کجھ چھوڑ تے نبی سئیں دی محبت تے عشق دے پیار وچ آیا ٻیٹھے۔ اے نبی سئیں دی محبت وچ انہاں میݙے بزرگاں، بھراواں، دوستاں اے جھنڈیاں لائن، انتظام کیتے نے۔ ایویں نہیں تھیندا، متݨ توں آکھیں انتظام، ہݨ تاں ڳالھ ہی ہے نا، اے سئیں کوئی فائدہ؟ اگر فائدہ پچھدیں تاں صدیق اکبر کنے پچھ۔ فائدہ پچھدیں، توں آہدیں انہاں منایا کائنی۔ اللہ دی قسم، او آہدن ہر صبح، ہر شام ساݙا ہوندا ہی میلاد ہی۔ حضرت عبداللہ سئیں دا میلاد بھل ڳئے؟ غریب صحابی ہے، غربت دے عالم وچ۔ ایویں درود پاک پڑھدے ہو، تھوڑا تھوڑا اڳے تھیندے ہو۔ اے جتھاں ایݙو ایݙو جا ہے نا، ایکوں مکمل کروں چا، جیڑھے ٻاہر کھڑے ہن، انہاں واسطے جا بݨ ویسی۔ اڳے تھیندے ہو، ہک ہک قدم۔ سارے احباب جتھاں ٻیٹھے وے درود پاک پڑھ کے ایویں ہک ہک قدم مبارک اڳے تھیندے ہو۔ ہک دفعہ ول ٹھر کے درود پاک پڑھو چا، اللہم صل علی۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دا غلام ہے، ناں عبداللہ سئیں ہے۔ غریب ݙاڈھا ہے۔ جݙݨ میلاد منایا نا عثمان غنی سئیں، نبی سئیں دے ہر قدم تے ہک غلام وار کے قربان کیتے سی۔ توں 100 روپیہ واریں، 500، 1000، ہک دیگ، پنج دیگاں، کٹا، کجھ۔ سوال کرینے، سئیں، اے کتھ لکھے؟ آ تیکوں ٻیا حوالہ ہی ݙیواں چا۔ نبی سئیں اعلان ہے، اے ہک نہیں، 10 کتاباں، حدیث تے 10 کتاباں، اور المصنف عبدالرزاق جیڑھا امام بخاری دا بھی استاد ہے، امام بخاری جیں کنے حدیثاں نقل کریندے، اوندا حوالہ گھن۔ نبی علیہ الصلوٰۃ والسلام اعلان نبوت توں بعد ٻکرے ذبح کیتے۔ توجہ ہے؟ نبی سئیں ٻکرے ذبح کر کے صحابہ کوں فرمایا، صحابہ آؤ، تہاکوں میلاد دا لنگر نہ کھواواں؟ اپݨی ولادت باسعادت میلاد دا لنگر۔ صحابہ فرمیندے، نبی سئیں دعوت ݙتی ہے، اپݨے میلاد دا ساکوں لنگر خود محمد کریم کھوائے۔ اچھا، کہیں مولوی کوں سمجھ نہیں ہوا کہ مولوی صاحب، میں آکھیا جی۔ آکھے سئیں اے عقیقے آلی حدیث ہے۔ میں آکھیا سبحان اللہ، اتھائیں کھڑ ونڄ۔ میں آکھیا اے ݙسا سوہݨا، عقیقہ جیڑھا ہوندے، اے ولادت اتے ہے، پیدائش اتے ہے یا موت اتے ہوندے؟ ٻولو تاں سہی۔ اوئے عقیقہ جے تیݙا پتر ڄمے، عقیقہ منینے، آہدے محمد کریم دی سنت ہے۔ پتہ چلا کہیں دی خوشی مناوݨ، ڄمݨ اتے کجھ خرچ کرݨا، ٻکرے ذبح کرے، ڳائیں ذبح کرے، جیڑھی رب توفیق ݙیوے، جیڑھا کجھ کرے، اے بدعت نہیں، گناہ نہیں، حرام نہیں، بلکہ محمد دی سنت ادا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ سوال اتنا بݨدے، ایمان نال ݙساواں، دلائل کون منگدے ہن؟ اگر ضیاء القرآن دی شرح اٹھاویں، تفسیراں پڑھیں، ضیاء القرآن پیر کرم شاہ جیڑھی تفسیر لکھی ہے، اللہ دی عزت دی قسم، اے آہدا جیڑھے نبی سئیں دے خلاف ٻولینے ہن یا نبی سئیں دے خلاف پچھدے ہن، اے سارے اداواں یا یہودیاں دیاں ہن یا مشرکین مکہ ہن یا عیسائی ہن۔ المصنف عبدالرزاق دے الفاظ ہن، فرمینے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمائے، جݙݨ سارے روحاں جمع ہن، انہاں روحاں دے وچ نبی سئیں دی روح دی سرداری ہے۔ اللہ سئیں اعلان کیتے، الست بربکم، کیا میں تہاݙا رب نہیں؟ قالوا بلیٰ، سارے پکار اٹھن، کیوں نہیں، توں ہی ساݙا رب ہے۔ ول جݙݨ نبی سئیں دی روح دی جلوہ گری ݙٹھی ہے روحاں، نبی سئیں فرمایا، جئیں جئیں روح میں محمد دی روح کوں ݙٹھے، ݙیکھݨ دے صدقے رب انہاں کوں ایمان دی دولت عطا فرمائی۔ اوکوں اللہ سئیں محمد کریم دا کلمہ نصیب، محمد دا غلام بݨائے۔ اور حدیث دے اڳلے الفاظ ہن، جئیں نبی سئیں دی روح کوں ݙیکھݨ دی کوشش کیتی ہے، دور ہئی، آ کے ݙیکھݨ پئے، نبی سئیں دی روح نظری نہیں۔ حدیث دے الفاظ ہن، اللہ سئیں اوکوں اسلام دا ݙتے، ایمان دا ݙتے، آدم علیہ السلام توں گھن کے عیسیٰ علیہ السلام تک کہیں ٻئے نبی دا امتی بݨ سڳے، لیکن نہ ݙیکھݨ دی وجہ توں محمد دا غلام نہیں بݨ سڳے۔ نبی سئیں فرمایا، جئیں ݙیکھݨ دی کوشش ہی نہیں کیتی، نبی سئیں دی روح والے پاسے توجہ نہیں سی کیتی، رخ پھیرس، اللہ دی عزت دی قسم، مٹھے نبی فرمائے، جئیں روح توں رخ پھیرے، رب اوکوں کفر دے اندھیرے وچ دھکا ݙتے۔ فرمائے، قیامت تک کفر وچ رہسے، کلمہ نصیب کائنا کریسے۔ ایویں نہیں پیار، اے او پیار ہے جݙݨ روحاں ہن، محمد دا چہرہ ݙٹھے ہی، اللہ دی قسم، ہوں دے صدقے اڄ کلمہ نصیب ہن، ہوں دے صدقے میلاداں وچ آنے، ہوں دے صدقے جݙݨ محمد دا میلاد ذکر سݨے، دل خوش تھی ویندے، اکھیں ٹھر ویندن۔ اے حدیث دے الفاظ ہن، نبی علیہ الصلوۃ والسلام فرمائے، روحاں وچوں کجھ خوش نصیب روحاں ہن جنہاں توجہ کیتی ہے، مٹھے محمد دے اکھاں وچ، عین دے الفاظ ہن، جݙݨ اکھاں وچ ݙٹھے نے، انہاں اکھیں وچ ݙیکھݨ دے صدقے رب او جیہو جیہاں وی ہئی، اوکوں قرآن دا حافظ بݨا چھوڑے۔ سبحان اللہ۔ فرمایا، محمد دے اکھیں ݙیکھیں، ول آ مراویں۔ فرمایا، نہ، محمد کریم دے اکھیں وچ ݙٹھے ہی، میں سینے وچ رب دا قرآن عطا کر ݙیساں۔ فرمایا، جئیں مٹھے محمد کریم دے الم نشرح دے سینے کوں ݙٹھے، اٹھا، حدیث دے الفاظ ہن، اللہ دی عزت دی قسم، مٹھے محمد فرمائے، الم نشرح دے سینے دے صدقے رب اوکوں محمد دے دین دا عالم بݨا چھوڑے۔ جئیں نبی علیہ الصلوۃ والسلام دا سر انور ݙٹھے، سر مبارک تے نگاہ ڳئی ہے، اللہ فرمائے، قبیلے وچ، علاقے وچ، گھر وچ، کہیں نہ کہیں جا، میں رب تیکوں ہی محمد دے سر انور دے صدقے تیکوں سرداری عطا فرمیساں۔ او سردار بݨ ڳئے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے غلامو، سر مبارک توں گھن کے پیراں مبارک تک جئیں ݙٹھے، اوکوں سراپا ولایت دا رب منبع بݨائے۔ اے تاں او ہے جئیں نبی سئیں کوں ݙٹھے، غور کر، جیکوں نبی سئیں ݙٹھے۔ او خوش نصیب ہے جیڑھا حضور دی بزم سجائی ٻیٹھے، جیڑھا ایں بزم وچ آیا ٻیٹھے۔ حضرت عبداللہ، یاد ہے ڳالھ؟ نبی سئیں دا غلام، تھکے تے نہیں وے ٻیٹھے؟ نبی سئیں دا غلام ناں عبداللہ ہے، غریب ݙاڈھا ہے، گھر آئے، ذال دے کول پریشان ہے، اوں آکھے بھلا تھیوی، میلاد دے لوگ ونڄن، خوش آنن، توں پریشان ہے۔ آکھیس اڄ عثمان غنی میلاد منائے، ݙاڈھا چست ہئی کل، اڄ مولا علی ملائے، سبحان اللہ۔ میݙا دل کریندے، غریب ݙاڈھا ہاں، ساݙے کول پیسہ ہووے ہا، دولت ہووے ہا۔ ایں خاطر فرمایا نبی سئیں، جݙݨ کوئی حج تے ونڄے، عمرے تے ونڄے، ملݨ ڳئے کرو۔ کیوں؟ فرمایا تساں ونڄ کے اوکوں ݙیکھسو، تہاݙے دل اچ حسرت تھیسی، ہیوے تاں غریب، پیسے کینی، دل اچ تڑپ سچی ہوسی، آکھسو مالکا جے میݙے کول ہی پیسے ہوندے، میں ہی ونڄاں ہا۔ فرمایا گھر پچھے آسیں، رب حج تے عمرے دا ثواب تیکوں پہلے عطا فرما ݙیسی۔ کیوں؟ ارادہ سچا ہئی، تڑپ سچی ہئی۔ فرمایا جݙݨ کوئی حج عمرہ کر کے آوے، ول ہی ونڄ، اوندے اکھیں تک۔ فرمایا جݙݨ تکیسیں، ول تیرا دل ٻولیسی، آکھسی یار کاش پیسہ ہوندا، میں ہی ولنا ہا۔ فرمایا او تاں آیا ٻیٹھے، توں ڳیا کائنی، بݨ ڳئے، رب تیکوں ݙوجھے حج تے عمرے دا ثواب عطا۔ فرمایا ایویں جݙݨ مٹھے محمد کریم دے میلاد اچ آنے، آ کے ٻیٹھے، ݙٹھئی، یار ساݙے حاجی ابراہیم صاحب سوہݨا میلاد منائے، ایندے پتراں، انہاں دے لخت جگر نور نظر، ساݙے سارے بھراواں بڑے ذوق نال، شوق نال مہمان سݙن، گھر سجائے، مٹھے محمد دا سوہݨا میلاد منائے۔ یار میں وی مناواں ہا، بے شک غریب ہاں کیا تھی پیا، لیکن مناواں تاں ہا۔ فرمایا دل اچ صرف تڑپ پیدا تھیندی ہے، سمدا پچھے ہے، محمد کریم دی نگاہ رحمت پہلے ملدی۔ اللہ کرے مٹھے محمد دی محبت آ ونڄے۔ عبداللہ سئیں فرمیندے، میں جو آیا نا، مایوسی ہئی۔ گھر والی پچھے ڳالھ کیا ہے؟ آکھیں بھلا تھیوی، ایویں میں غریب جو ݙاڈھے ہیں۔ تے نبی سئیں ڄاݨن، لقد جاءکم دے الفاظ ایویں نہیں تہاکوں سݨا ویندا۔ اللہ سئیں ہیں خاطر فرمایا، حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ فرمایا، امتی مشقت اچ پووے، متݨ توں آکھے، میں وستی سہو ٻیٹھاں، میکوں نہیں ڄاݨدے۔ اللہ دی عزت دی قسم، رب فرمائے، رب دا قرآن ہے، 4 سورہ توبہ، آخری جملے ہن۔ اللہ فرمائے، توں جتھ وی ہوویں، فرمائے، مشقت اچ اگر آ ونڄیں، مشکل اچ آویں، توں پریشان پچھے تھیندیں، محمد کریم پہلے ڄاݨن۔ النبی اولیٰ بالمؤمنین من انفسہم۔ اللہ جو فرمائے، محبوب تہاݙے جاناں توں ہی ودھ قریب ہے۔ شرط یہ ہے محبت سچی ہووے، منافقت نہ ہووے۔ دل کتھ، ہتھ کتھ۔ اے او ڳالھ ہے، ہتھ کار ول، دل یار ول۔ ایں نہ کر، جے دل ݙتے ہی مٹھے محمد کوں، بلال حبشی ورگا ݙے، اویس قرنی ورگا ݙے۔ ول ݙیکھ کرم کیویں تھیندے۔ نبی دا دیوانہ روندا ٻیٹھے، آہدے کاش کرم تھی پووے ہا، ڳالھ بݨ پووے ہا، ساݙے ویڑھے نبی سئیں قدم رکھن ہا۔ اے ڳلیاں مبارک، حدیث پاک دے الفاظ ہن، جیڑھے گھر اچ ذکر دے نبی دی میلاد دے محبت دی بزم سجے، اللہ دی قسم، ارد گرد دی زمین اوں جا کوں ہک سال مبارکبادیاں ݙیندن کہ توں کیݙے مقدر آلی ہیں۔ گھر ڈھیر کھڑن، لیکن او گھر مقدر آلا ہے جتھاں رب دا ذکر ہووے، محمد دا میلاد ہووے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، سرکار کی آمد، منٹھار کی آمد، سوہݨے کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، ذرا زور سے بولو، ذرا اونچا بولو، نعرہ حیدری، علماء اہل سنت۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، غریب صحابی، دل اچ تڑپ پیدا تھئی ہے، کاش پیسہ ہوندا، میں نبی سئیں کوں دعوت ݙیواں ہا، گھر اچ میلاد مناواں ہا۔ ایہو خیال جو آیا نا تے دل ݙکھ پئے۔ اے درد اوہو ڄاݨدے جیندا دل دکھی ہووے۔ اے ہر بندے کوں نہیں پتہ۔ ساݙے بھائی سیٹھ محمد یوسف صاحب ٻیٹھن، اے نبی سئیں دی ہر سال بڑی محبت آلی بزم سجیندن۔ ایمان نال ݙساؤ، لوگ آندن، مرشد کریم آندن، تے اساں گھر دا کئی ہن، عاشق وی کئی ہن، لیکن کجھ ہن جیڑھے کوشش کریندن، توں جیڑھی دل اچ کوشش کریندیں نا، نبی سئیں او محبت دا انداز ڄاݨدن۔ مقصود مدعا اے ہے، بزم سجینے تاں خوش نصیب ہے، نی وی سجا سڳیا، چھوٹی چا سجائی، گھر اچ ٻالاں اپݨے کوں چا ٻلہائی، نبی سئیں دا ذکر کیتے چا۔ او امیر خسرو بادشاہ ہئی نا، اوں اپݨے محل اچ بادشاہی آلا، پروٹوکول آلا میلاد منائے، تے اوندا جیڑھا مرشد کریم ہئی خواجہ نظام الدین اولیاء، وقت دا کامل، تے آپ وی بادشاہ ہن، انہاں کوں دعوت ݙتوس پروٹوکول آلی، آپ آ ڳئے۔ ہݨ اے امیراں کوں دعوت ݙتوس، غریباں کوں نہ ونڄ ݙتوس۔ کھڑے ہن سپاہی، تے اماں لنگھی، اتھوں ݙٹھوسے لائٹاں تے انتظام تے صفائیاں۔ پچھے، میرا پتر خیر ہے؟ انہیں کہا، اماں اڄ میلاد ہے۔ اماں خوش تھئی، چلو نبی سئیں دا میلاد بادشاہ دے محل اچ ہے، وݙے وݙے عالم آسن، قاری آسن، ثنا خواں آسن۔ او ڳئی تیاری شیاری کر کے، دھاں دھو کے اماں آ ڳئی۔ اڄ کئی میݙیاں ماواں، بھیݨیں، دھیاں ہیں میلاد کوں سݨݨ واسطے گھر اچ، کوئی چھتوں تے ٻیٹھن، کوئی گھر اچ ٻیٹھن۔ آکھن یار اساں مٹھے محمد دا میلاد سݨݨے۔ جݙݨ اماں ڳئی ہے، ٻڈھڑی ہئی، غریب ݙاڈھی ہئی، اپݨی جیڑھے اوندے کول صاف کپڑے ہن، دھو دھو کے پا کے، ٹٹی پھٹی جیڑھی جتی ہئی، اپݨی طرفوں صاف کپڑے پا کے، نبی سئیں دی محبت تے ذکر آلی بزم اچ ویندی پئی آں، صاف لباس، صاف بݨ کے آئی ہے۔ تے اڳوں کھڑے ہن سپاہی، دربان۔ ہݨ وی سپاہی نوکری ݙیہدن۔ اللہ دی قسم، نبی دی نوکری ہوندی تاں دنیا دیاں نوکریاں کوں ٹھوکراں مارن۔ انہاں نوکریاں ٻیاں کیتے نا، محمد دی غلامی دی انہاں کوں نہ قدر ہئی نہ پتہ ہئی۔ بھئی متݨ نوکری مک ونڄے۔ انہاں کہیا، اماں کݙے؟ انہاں کہیا، میرا پتر، نبی سئیں دا میلاد ہے۔ انہاں کہیا، اماں اے ݙیہدی کینویں ٻیٹھی؟ اے بادشاہ دا محل ہے، اپݨا حال ݙٹھے ہی؟ بھکارݨ لڳدی، منگݨ آلی فقیرݨی ہے، اماں ہی اماں ہے۔ انہاں کہیا، میرا پتر، اے محمد دا میلاد ہے، محمد دے در دے سارے فقیر ہن۔ اتھ وݙے وݙے بادشاہ فقیر بݨ کے آندن، محمد کریم دا در ہے، اے حضور دا میلاد ہے۔ میں کلھی فقیرݨی تھوڑی ہاں، سارے ہیں در دے فقیر ہن۔ انہاں کہیا، اماں بھکارݨ لڳدی ہوں۔ انہاں کہیا، میرا پتر، محمد دے در دے ساری امت بھکاری ہے۔ وݙے وݙے شہنشاہ، بادشاہ پچھݨ اپݨے بادشاہ کنے، اے محمد کریم دے در دا بھکاری کائنی؟ جیڑھے ویلے ایہا ڳالھ جو آئی ہے نا، انہاں کہیا، اماں ڳالھ سݨ، تیکوں ونڄݨ نہیں سے ݙیندے۔ اماں آکھیا، میرا پتر، میں نبی دے نال سچا پیار کرینی ہاں، میلاد دا سݨساں، ویساں۔ انہاں ݙٹھے بھئی اماں ضدی ہے، انہاں آکھیا ٻئے نال مشورہ، انہاں آکھیا ڳالھ سݨ، نوکری دا مسئلہ ہے، ایݙوں اماں ویندی پئی ہے، اے متݨ ونڄ ٻاہوے، بادشاہ ناراض تھیوے، بھکارݨ جو ہے، اتھاں دا امیر دے وزیر دے پروٹوکول والے لوگ ہن، غریب دا اے کائنی۔ انہاں آکھیا، اماں مہربانی کر، تیکوں جو اساں پیار نال آہدے ہیں۔ انہاں ݙٹھی کوڑی اکھ۔ اماں آکھے بھئی متݨ نہ منن۔ اماں پیار نال آکھے، میرا پتر، تہاݙی ماواں دی عمر دیاں، چلو جے بادشاہ دے مہماناں دی شان دے مطابق کائنوی، جتھاں انہیں دے جتیاں پن اتھائیں ٻہݨ دا ݙیو۔ عشق جوبن اچ آئے۔ اوں آکھے، میں اپݨا حال ݙٹھے ہی، تے عشق ہئی۔ آکھیس، لوگاں بلال دا حال ݙٹھے، محمد کریم بلال دا عشق ݙٹھے۔ میݙا حال نہ ݙیکھ، ݙیکھݨی تاں دل اچ نبی دی محبت ݙیکھ، اور جیڑھی تیݙے میݙے دل اچ ہووݨی چاہیدی ہے، جیڑھی ایمان دی اصل ہے۔ اللہ دی قسم، جے سینے وچ عشق مصطفیٰ ہے، ایمان تیݙا جوبن تے ہے۔ جݙݨ نبی سئیں دے نال ابوبکر سئیں، عمر سئیں ویندے پئے ہن، مٹھے محمد کریم پچھے، ابوبکر! جی آقا۔ عمر! جی آقا۔ فرمائے، عمر ݙسا، سب توں ودھ کیندے نال پیار کرینے؟ تھوڑی دیر اکھ بند کر کے آہدے، سوہݨا، اپݨی جان کنے علاوہ ہر شے توں ودھ تہاݙے نال پیار کرینا۔ نبی سئیں فرمائے، عمر، ایمان کامل کائنی۔ کیا عمر فاروق دے نمازاں اچ شک ہئی؟ اڄ تاں نمازاں تے تہاکوں ناز ہے۔ نبی سئیں دی محبت والے پاسے تے جھنڈیاں لاؤ، جنہاں کوں تکلیف ہے، او آہدے نمازاں پڑھو، آ جھنڈیاں اچ کیا پئے؟ میلاد مناوݨ اچ کیا ہے؟ کاش عمر فاروق کنے درس گھن آندا۔ نبی سئیں فرمایا، عمر! جی آقا۔ فرمایا، تیݙا ایمان دا کامل کائنی۔ پتہ چلا ایمان صرف نمازاں نال کامل نہیں تھیندا، روزے تے زکاتاں تے حجاں تے تبلیغاں نال نہیں تھیندا۔ کیویں تھیندے؟ مٹھے محمد ݙٹھے نگاہ نبوت نال، ہک روایت دے مطابق پکڑ کے سینے نال لائے۔ جݙاں نبی سئیں فرمایا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ ڈھٹھے قدماں وچ آہدے، سوہݨیا، اے تاں ہک عمر دی جان ہے، اگر لکھاں ہوون تہاݙے ناں توں قربان کر ݙیواں۔ نبی سئیں فرمایا، عمر، ہݨ ایمان کامل ہے۔ نبی سئیں فرمایا، ابوبکر! جی آقا۔ توں اپݨا حال سݨاویں ہا۔ اکھیں اچ نیر آ ڳن، ہتھ جوڑ کے عرض کریندے، کریما، مٹھے محبوبا، اپݨے غلام دا سینہ چیرو، وچ ہک دل ہے، جݙݨ ہیں دل کوں چیریسو، وچوں ݙو قطرے خون دے نکلسن، ہک دی صدا ہے لا الہ الا اللہ، ٻئے دی صدا ہے محمد رسول اللہ۔ اے ایمان دی اصل ہے۔ فرمایا، اے ایمان کامل ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلام دے عاشقا، مٹھے محمد دے کیڑھے کیڑھے غلام دی ادا ݙساواں۔ نبی سئیں دی حریم ناز ہے، صحابہ ٻیٹھن، ہک نوجوان صحابی ہے، سامݨے ٻہہ کے نبی سئیں دا چہرہ تکیندے، ول ول ݙیہدے، ݙٹھے مٹھے محمد کریم، نبی سئیں دے مبارک اکھیں چوں ہی پہلے ہنجو ہن، ول اوکوں کھلدا ݙٹھے نے، نبی سئیں تبسم فرمائے، اس تبسم کی عادت پہ لاکھوں سلام۔ اتنے جبریل امین آ ڳئے، سلام جواب۔ جبریل ٹر ڳن، نبی سئیں ݙٹھے ہیں جوان دا چہرہ، ول غور نال ݙٹھے نے۔ اے صحابی رسول نوجوان، جیندی عمر 22 توں 24 سال ہئی۔ اے نبی سئیں دا چہرہ تکیندے، کھلدے، لیکن نبی سئیں دے مبارک اکھیں چوں نیر۔ ابوبکر صدیق سمجھ ڳئن، عمر سئیں سمجھ ڳئن، عثمان، صحابہ، ڳالھ کجھ ٻئی ہے۔ نبی سئیں ݙٹھے اپݨے غلام ول، مٹھے کریم فرمائے، غلاماں۔ جی آقا۔ فرمایا، یار تیری کوئی خواہش ہے؟ ہݨ جوان ہووے، اے میں سیٹھ محمد یوسف صاحب دا پتر ٻیٹھے، ہݨ اے پتر آکھے ابے کوں، ابا میری اے خواہش ہے کہ میں فلاں کرݨا چاہنا۔ ابا جتھاں تک وس ہے کریسی۔ سیٹھ میݙے ملک ارشد بھائی ٻیٹھن، ارشد صاحب کوں پتر آکھے، ݙاڈھا پیارا ویر بھرا، کوئی دوست آکھے، منیندی ہے ڳالھ، بھئی چلو حجت کر کے جو آکھیس، لیکن اے محمد کریم دی حریم اچ آئے۔ تیݙا پتر ہووے، میݙا پتر ہووے، اساں اپݨے پتراں دی ڳالھیں او منینے جیڑھی منݨ والی ہووے۔ شاید کجھ نسے منیندے، لیکن محمد دی حریم اچ آئے۔ نبی سئیں فرمایا، جواناں کوئی خواہش ہے؟ جݙݨ ایہو نبی سئیں فرمائے، جوان اٹھے، کوکاں نکل ڳئے، دھاڑی مار کے رووݨ کھڑ ڳئے۔ نبی سئیں ݙٹھے، اکھیں چوں نیر ہن، صحابہ حیران ہن۔ نبی سئیں فرمایا، جوان دل دی کوئی تڑپ؟ آہدے، سوہݨیا، چھوٹا جیہا ہم، ابے دا سایہ اٹھی ڳئے، یتیمی دے درد اچ پلیاں۔ جݙݨ یتیمی دا ناں آئے، مٹھے محمد کریم ہتھ کھولن، فرمائے نے، محمد دے سینے نال لڳ ونڄ، یتیمی دا درد میں محمد توں ودھ کون ڄاݨدے؟ اوں کنے پچھ جیندا ابا وچھڑ ڳئے، جیندی اماں ٹر ڳئی ہے۔ اے کوئی ہتھ نہیں لیندا، کوئی منہ متھا چم کے پیار نہیں ݙیندا۔ اگر سینے نال لیندے تاں بابا اے، جیڑھے ابے دی عزت کرݨ بھل ڳئے۔ وقت دا ٻہوں وݙا سکالر، جیندا ناں اتنا وݙا، پی ایچ ڈی ڈاکٹر، دنیا اوندے دیدار تے ملاقات واسطے ترسدی ہے۔ اپݨے ٻڈھڑے ابے کوں، اے حال دی ڳالھ ہے، دور دی نہیں، حال دی ڳالھ ہے۔ ٻڈھڑے ابے کوں نادرا دے دفتر کوئی کم ہئی گھن ڳئے، کوئی بیان یا زمین دا کوئی مسئلہ ہئی، سو مسئلے مسائل جیویں ہوندن، گھن کے ڳئے، ایویں فنگر پرنٹ لوائس، اتھاں مشین پئی ہوندی تے جے ویلے لیسی نہیں لڳے، اتھاں جیڑھا ٻیٹھا ہئی، اوں آکھے، ایویں کر، اے دکان توں کیمیکل گھدی آ، او نہ ڄاݨدا اے کون ہے، تے ایندے ہتھ اے انوٹھے دھوا چا۔ سکالر صاحب، پی ایچ ڈی ڈاکٹر بھنے، سامݨے دکان توں کیمیکل گھن کے آئے، بابے دے ہتھ دھوائس، لیکن جیڑھے ویلے گھن کے آئے نا، بابا ٻیٹھا ہئی کرسی تے۔ اے ڳالھ سارے کوں ݙاڈھی پسند آئی ہے، دفتر دے لوک وی حیران تھین، ایݙے وݙے قد دا آدمی، ایݙا سوہݨا لباس، پچھوں نوکر چاکر ودن، جوان آئے، آ کے اپݨے بابے دے قدماں وچ ٻیٹھے۔ جݙݨ پیراں وچ ٻیٹھے نا، تے ہر کہیں ݙٹھے، یار کوئی جوان قد آلا لڳدے، ادب آلا لڳدے۔ پتہ چلا جے اماں ابے دی عزت کرو، رب عزتاں دنیا اچ ہی عطا فرمائے۔ جوان بابے دے قدماں اچ ٻہہ کے نا ایویں ہتھ دھوائس، نوٹھے دھوپ ڳن جیڑھے ویلے اچھی طرح، ول اپݨے ہی جیڑھا مونڈھے تے رومال کپڑا ہئی، ہوندے نال ابے دے ہتھ صاف کر کے نا، ول پکڑ کے مشین تے جݙݨ لیس، تے مشین تے جیڑھا ٻیٹھا ہئی نا او افسر، اوں ݙٹھے، اوندے اکھیں چوں نیر آ ڳن۔ آکھیس، بابا، اے نوٹھے دے جیڑھے فنگر ہن، کݙے ڳن؟ اوں ول ݙٹھے پتر ول، تلوں پتر ݙٹھے ابے ول، ٻولیندے ایویں مٹھے لفظ اچ آہدے، بابا اے ݙسا، اے کݙے ڳن؟ ابے دے اکھیں چوں نیر آ ڳن۔ فرمایا، میݙا پتر، تہاݙے مقدر دے پرنٹ بݨیندے بݨیندے اپݨے مکا ٻیٹھے۔ آہدے، جݙݨ فیکٹری وچ کم کرینا ہم، تتے کڑاہ ہتھاں وچ چینا ہم، ہتھ سڑ ویندے ہن، چھالے نکلدے ہن، ول وی سڑ ویندے ہن۔ چھڑیندا ایں خاطر نہ ہم، کہیں ویلے تیݙی فیس بھرݨی ہوندی ہئی، کہیں ویلے تیݙیاں کتاباں گھنݨیاں ہوندین۔ ہک پاسوں ہتھ سڑدے ہن، ٻئے پاسوں تیݙا قد نظر آندا ہئی کہ میݙا پتر پڑھ ڳیا، افسر بݨسی، وݙا بݨسی، اعلیٰ کرسی تے ٻاہسی، عزت میݙی تھیسی۔ جݙݨ ایہے لفظ ہن، سارے دفتر دے اکھیں اچ نیر ہن۔ آہدن، کیݙے مقدر آلا پتر ہے، جیندی خاطر ابا ایݙیاں تکلیفاں کریندے۔ اللہ دی قسم، جے توں میں کݙہیں غور کروں ہا، اڄ جیڑھے توں میں ناز نخرے کرینے، اے تیݙے میݙے نہیں، ابے دی مرہون منت ہے نہیں۔ جیڑھا ابا خود بکھا سمدے، لیکن پتر کوں نہیں سمݨ ݙیندا۔ ابا مشکل نال وقت گزارے، پتر کوں نہیں گزارݨ ݙیندا۔ جݙݨ وݙا تھینے، ایمان نال ݙسا، کݙہیں کھل کے ہی ابے نال الینے؟ دنیا کوں لکھاں چمیاں ݙیندے، کہیں دے ہتھ چمنے، کہیں دے پیر ودا چمدے، کݙہیں ٻڈھڑے ابے دے پیر تے ہتھ چمے نہیں؟ جے کݙہیں ہک واری چم گھندا، اللہ دی عزت دی قسم، چمے پچھے ہا، اللہ دی رحمت پہلے وسدی ہئی۔ کاش تیکوں سمجھ آ ویندی، لیکن تیں میں سمجھݨ جو چھوڑ ݙتے۔ نبی سئیں دا دیوانہ صحابی غلام روندا کھڑے، سوہݨیا، بچپن اچ ابا ٹر ڳئے، غریب ہم، اماں غربت اچ پالے، غربت عالم اے ہے۔ سوہݨیا، جݙݨ دا ہوش سنبھالیم، سیاݨا تھیاں، میکوں یاد کینی کہ میں کݙہیں مٹھی شے کھادی ہوسی۔ جݙݨ صحابی رسول نوجوان نبی سئیں دی بارگاہ وچ عرض کریندے، اللہ دی عزت دی قسم، صحابہ دے اکھیں چوں نیر ہن، محمد کریم دے اکھیں چوں نیر ہن۔ فرمائے نے، جوانا، تیݙی غربت عالم اے ہے، ایݙا غریب ہے، لیکن پنج وقت دا نمازی ہے، ایݙا غریب ہے، قرآن دی تلاوت روز کریندے، غریب اتنا ہے، کہیں دی جتی چوری نہیں کریندا، غریب اتنا ہے، رشوت نہیں گھندا، غریب اتنا ہے، سود نہیں کھاندا، غریب اتنا ہے، کہیں دا حق نہیں مریندا۔ تیکوں میکوں رب ٻہوں کجھ ݙتے، ول وی حق ودا مرینے، ول وی ڈاکو بݨے ودے، لیکن اللہ دی عزت دی قسم، آہدے کریما، جݙݨ دا ہوش ہے، مٹھا کینمی کھادا۔ مٹھے محمد کریم دے اکھیں چوں نیر ہن۔ صحابہ فرمیندن، ساݙے آہیں نکل ڳن۔ یار، ایݙی عمر تے ایݙی غربت۔ صدیق اکبر وقت دے شہنشاہ ہن، بادشاہ ہن، خلیفہ وقت ہن۔ گھر والی کوں آکھے، بھلا تھیوی، اڄ دل کریندا ہئی مٹھا کھاواں ہا۔ گھر والی ہتھ جوڑ کے آکھے، سوہݨیا، جیڑھا خرچہ ݙیندے وے اوندے وچ گزارا مشکل ہے، مٹھا کتھوں بݨاواں؟ وقت دا بادشاہ پیا آہدے گھر والی کوں، اڳوں اے جواب ملے۔ اڄ جیڑھے تہاݙے عارضی کرائے تے آئے ٻیٹھن وزیر، پچھاں جیندے ہݨی کروڑاں دے صرف سکے فروٹ آندے پن۔ حالی وی ہݨ اے پارٹیاں نال رلیا ودے۔ جیکوں آکھو چا نا لبیک علی ووٹ ݙیویں، مولویاں دا کیا کم سیاست نال؟ ایویں ہے کہ نا؟ ہوں ویلے تاں ووٹ ݙیوݨ والے تیکوں کہیں ویلے پیپلز پارٹی والے لڳدن، کہیں ویلے نواز شریف والے، کہیں ویلے عمران خان والے۔ تیکوں محمد دا دین دا ہوں ویلے نہیں نظردا۔ جݙݨ تک اے بادشاہی منبر دے مصلے دی ہئی، اللہ دی عزت دی قسم، انصاف تھیندا ہئی۔ اے سیاست منبر مصلے دی الڳ کائنی، حصہ ہے۔ صدیق اکبر کون ہن؟ ٻولو تاں سہی، عمر فاروق کون ہن؟ میں لا پڑھینا، ایں وجہ توں ݙکھ نال ٻیٹھا آہداں۔ ہݨ توں اپݨے پاکستان دے کہیں لا کول ونڄ نا یا کہیں دفتر وچ ونڄ، کہیں لا دی کتاب کوں چا، سب توں پہلے انگریزیں دے ڳالھیں لکھیاں پن، کہیں انگریز کول ونڄ، جتھی ویسے عمر فاروق دا لا نظر آسی۔ جے توں اوہو لا گھن آویں ہا تاں اڄ حال اے نہ ہووے ہا۔ غریب توں غریب ہے، گھر روٹی کائنی، بل اچ ٹیکس سارے لڳے پن۔ لیکن دین مصطفیٰ کیا ہے؟ نبی سئیں فرمایا، جیڑھا غریب ہے، زکوٰۃ ہی کائنی اوندے اتے، غریب ہے، صدقہ فطر ہی کائنی۔ فرمایا، غریب کوں کجھ نہیں آکھݨا، جیڑھا امیر ہے او ݙیوے۔ اتھاں جیڑھا بادشاہ ہے، ݙیندے ٹیکس؟ ٻولو تاں سہی۔ ہݨ تہاݙے خلاف ڳالھیں نہیں وجہ توں۔ آکھے مولوی صاحب، اے تقریراں تساں ساکوں نہ سݨایا کرو، ساکوں بس جنت تے دوزخ پہنچاؤ، ساکوں جنتی بݨاؤ، عاشق بݨاؤ تے پیسے گھنو ونڄو۔ ہݨ تاں اے حال ہے ساݙا۔ اے ہتھ جوڑی ٻیٹھاں، کݙاہیں کݙاہیں محمد دا دین ہی سݨ گھدا۔ ہیں وجہ توں لوگ سݙݨ ہی چھوڑ ڳئن۔ آہدن یار، اوہو سݙو جیڑھا کن دے ہتھ لاوے، ݙوہڑے ماہیے، قصے کہانیاں سݨا کے ٹر ونڄے۔ بس کوئی ایݙو اوݙو دی ڳالھ نہ کرے، کیونکہ سچ سݨݨ ہی اوکھا ہے۔ سچ آکھݨ اوں توں وݙا اوکھا ہے، لیکن ہݨ اوکھا سݨݨ ہی تھی ڳئے۔ ہݨ تاں سچ سݨݨ دی توفیق کائنی ساکوں۔ او حضور دے غلامو، اللہ ساکوں دین دی سوجھ بوجھ عطا فرماوے۔ محمد دا دین فرمایا، نبی سئیں فرمایا، یفقہہ فی الدین، جیندے اتے رب راضی تھیوے، دین دی سمجھ اوکوں عطا فرمیندے۔ ہر ایرے غیرے کوں نہیں آندی۔ رو اپݨے مقدر دے، دین کنے دور کیوں تھیا ودے؟ ایں وجہ توں دور ہے کہ رب دی ناراضگی ہے۔ جݙݨ رب راضی تھیوے، دل اچ خود عشق پیدا کریندے، دین دی محبت پیدا تھیوے۔ اللہ کرے تیکوں دین دا عشق تے محبت پیدا تھیوے، دین دا وفادار بݨے، دینداراں نال۔ ایویں میں کائنی آکھیا تیکوں، نبی سئیں دی اکھ ݙٹھی ہے، رب سینے وچ قرآن رکھ ݙتے، نبی سئیں دا سینہ ݙٹھے، رب سارا دین اوکوں دین دا عالم بݨا چھوڑے۔ دین دے عالم لاوارث نہیں۔ نبی سئیں فرمایا، العلماء ورثۃ الانبیاء۔ فرمایا، متݨ سمجھے عام ہن، جیڑھا کہیں عالم نال پیار سچا کریندے، عزت کریندے، عالم آندا پئے اٹھی کے صرف استقبال کیتے۔ اللہ دی عزت دی قسم، صحیح بخاری کنے گھن کے مشکات تک حوالے دا ذمہ دار ہاں۔ نبی سئیں فرمایا، مرسی پچھے، محمد دا دیدار پہلے تھیسی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت، سرکار کی آمد، منٹھار کی آمد، سوہݨے کی آمد، نعرہ حیدری، علماء اہل سنت۔ لیکن نبی سئیں شرط ہی رکھی ہے، عالم ہی عالم ہووے، تے جیڑھا اڳوں استقبال کرے اوندا وی اے صاف ہووے۔ تاں جے ایݙوں کھوٹے یا اوݙوں کھوٹے، ول او کھوٹے ہی رہسوں۔ صحابی اٹھی کھڑے، روندا کھڑے، توجہ ہے؟ نوجوان روندا کھڑے۔ سوہݨا، جݙݨ دا ہوش سنبھالے، مٹھا کائنی میں کھادا۔ جݙݨ ایہ لفظ ٻولیندے نا جوان، صحابہ فرمیندے، ساݙے اکھیں چوں نیر ہن، غربت دا درد۔ بھلا توں میں کیا ڄاݨوں غربت کیا ہوندی ہے؟ تیں میں تاں غربت ݙٹھی کائنی، ایویں روندے ودے ہیں۔ غریباں دا درد پچھݨے ہی محمد دے عاشقاں کنے پچھ۔ غریبی دا درد پچھݨے ہی عمر فاروق کنے پچھ۔ پچھݨے ہی نبی دے انہاں غلاماں کنے پچھ جنہاں غربت ݙٹھی ہے۔ نبی سئیں دے غلام سیدنا حضرت عمر فاروق فرمیندن، جݙݨ میں بادشاہ بݨیا، ݙینہہ ݙوجھا ہئی، توجہ ہے؟ اے ڳالھ ہی کجھ ادھار رکھ چھوڑے نا، ول تہاکوں اڳلی دفعہ ڈاکٹر محمد اسلم صاحب دے گھر جݙݨ میلاد جݙݨ ہویا تے ول تہاکوں انشاءاللہ باقی آ ڳالھیں سݨیساں۔ میں آکھیا بھئی 10 وڄے تک ٹائم ہئی تے ہݨ میرے خیال تے 10 وڄ کے 20 منٹ تھی ڳئن تے ٹائم تھی ڳئے اتے۔ ہک ڳالھ ہنائیں وچوں ایہا سݨا کے نا، باقی رہ ویسن ادھوریاں۔ توجہ ہے؟ اے نوجوان صحابی آلی ڳالھ تہاکوں ول سݨیساں، عمر فاروق آلی ڳالھ سݨینا چا، باقی ݙو چار ڳالھیں ادھوریاں۔ انشاءاللہ اڳلی دفعہ جے تہاکوں یاد رہ ڳیاں تے میکوں یاد کرویسو تے ول سݨیساں۔ سبحان اللہ آکھو۔ عمر سئیں فرمیندن، میکوں خلیفہ بݨے کتواں ݙینہہ تھئے؟ تریجھا ݙینہہ تھئے یا ݙوجھا ݙینہہ تھئے؟ سلام عصر دی نماز دے بعد کہیں کہیں مسجد وچ رواج ہے۔ ہݨ کہیں کہیں جا او رواج ہی مکدا ویندے، بھئی مولوی صاحب کوں سلام کرݨ دی ضرورت کیا ہے؟ اللہ سئیں قرآن وچ فرمائے، نبی سئیں فرمائے، سلام ودھاؤ۔ کیا کرو؟ سلام۔ جیڑھا آدمی کہیں اتے سلام کرے نا، کہیں نال، سلام دے صدقے اللہ سلام کرݨ والے، جواب ݙیوݨ والے ݙوہیں دے گناہ کوں معاف کر چھوڑے۔ ہݨ تہاݙی مرضی، سلام کرو یا نہ کرو۔ نبی سئیں فرمائے، جݙݨ کوئی بندہ کہیں نال کاوڑیا ودا ہووے نا، صرف سلام کرے چا، ہیں سلام دے صدقے اللہ اوں کاوڑ کوں وی مٹیندے چا، ݙوہیں دے گناہ کوں وی معاف کریندے چا۔ تے فرمایا، جیڑھا پہل کرے نا سلام وچ، اللہ اوکوں ثواب ڈھیر ݙیندے۔ اوکوں کیا ثواب ملدے؟ فرمایا، اوندے سارے گناہ اللہ نیکیاں وچ بدل چھوڑیندے۔ ہݨ تہاݙی مرضی، معاف کرو یا کاوڑے ودے رہو۔ عمر فاروق سئیں فرمیندن، تریجھا ݙینہہ بادشاہی دا، مصلے تے ٻیٹھا، سامݨے ݙٹھم ݙو نکے نکے ٻچے ہن، ایویں سامݨے آ کے کھڑن۔ انہاں وچوں ہک ٻچی ایویں توجہ نال ݙٹھے، میں ݙٹھے بھئی ݙیدھی تاں میکوں کھڑی ہے، اوں ایویں سوٹی ہلائی ہے، نکی جئی سوٹی ہتھ اچ ہس، ایویں ہلائی ہس۔ فرمائن، جݙݨ سوٹی ہلائی ہس، میکوں خیال آئے، سݙ ماریس، ٻچی ہے، چھوٹی ہے۔ میں اٹھیاں، قریب آیاں، ٻچی دے سر تے ہتھ رکھیم، پیار کیتم۔ ٻچی آہدی ہے، کریمہ، ناں نہیں ڄاݨدی، ہتھ جوڑ کے ادب نال آہدی ہے، کریمہ۔ میں پیار کر کے کہ جی میری دھی۔ کریمہ، اے ݙساؤ، ہیں مصلے تے جیڑھے ترے ݙینہہ پہلے کریم ٻانھے ہن، او کتھ ہن؟ جݙݨ یار دی یاد آئی ہے، اشکبار اکھیں ہن، آہیں نکل ڳئن۔ ایمان نال ݙساں، پچھلے سال اگر کوئی ساݙا یار، کوئی اپݨا، کوئی پیارا، کوئی محبت آلا ہیں بزم وچ آئے، تے اڄ کائنی آیا، پچھ ساݙے حاجی ابراہیم صاحب کنے، اوندے پتر کنے پچھ، یار سارے آئن، ساݙا او وفادار یار کائنی، ساݙا او حاجی صاحب چاچا، ماما، تایا نہ کوئی رشتہ ہئی کہیں نال۔ جݙݨ ہیں خاطر فرمایا نا، مسجد وینے پتر کوں نال گھن ڳیا کر، مسجد وینے چھوٹے بھرا کوں نال گھن ڳیا کر، پوترے کوں نال گھن ڳیا کر۔ فرمایا، جݙݨ توں مر ویسیں، ایہو پتر پوترا مسجد اچ آسی، مسجد اچ قدم پچھے رکھیسی، خیال آسی، یار ابا اتھائیں جتی لہیندا ہئی۔ فرمایا، جݙݨ جتی آلی جا دا خیال آندے، تیݙی قبر تے رب دی رحمت وس پئی ہے۔ آہدے، یار میݙا بابا اتھائیں کھڑ کے نماز پڑھدا ہئی۔ فرمایا، جوان اوں جا دے پچھے آندے، رب تیݙی قبر کوں منور پہلے کر چھوڑے۔ یاداں جو ہونن، یاداں دے بڑے فوائد ہن۔ فرمایا، جݙݨ یار دی یاد آئی ہے، آہیں نکل ڳئن عمر سئیں دا۔ ہتھ جوڑ کے آکھے نے، میݙی دھی، او اللہ دی حریم ناز اچ ہن، جتھاں ہر کہیں ونڄݨے۔ بس ایہو فرمائے نے۔ ٻچی عرض کریندی، کریمہ، انہاں دی جا ایں مصلے دا وارث تہاکوں بݨائے نے؟ میں آکھیا، جی میݙی دھی۔ ٻچی میݙا ایویں ہتھ پکڑے تے نال گھن کے ٹر پئی ہے۔ عمر سئیں فرمیندن، جیویں کہیں کوں قید کر کے نیون، ایویں قیدی بݨ کے بادشاہ پیا ٹردے۔ ٻچی اڳوں ہے، عمر سئیں پچھوں ہے۔ ٹردے ٹردے واڑا، واڑی، ݙوہیں لفظ استعمال تھیندن، دیہات وچ ٻیٹھے وے سارے۔ او جیڑھا پہلے، ہݨ تاں خیر مک ڳئن، جتھاں ٻکریاں ڈھکیندے ہن، امباں وچ لکڑی دا لوڑھا ݙے رکھدے ہن، واڑی یا واڑا کجھ وی آکھیں، اوں واڑی وچ فرمیندن، میکوں ٻچی گھن ڳئی ہے۔ میں ݙٹھے ٻئی نکی ٻچی ہے، عمر چھوٹی ہے، ہتھ اچ لکڑی دا جھاڑو ہے، اوں واڑی کوں صاف کھڑی کریندی ہے۔ جݙݨ عمر سئیں ݙٹھے، آہیں نکل ڳئن۔ فرمیندے، او میری دھی، عمر چھوٹی ہے، ذمہ داری وݙی آ ڳئی۔ فرمیندے، ہتھ ودھ کے ونڄ کے گھدم، میں ݙینا۔ عرض کریندن، کریمہ نہ، ٻئی ٻچی ولٹوئی، گھاگھر کوئی برتن چاتے، سوہݨیا، ہنہیں ٻکریاں دا کھیر ݙوہ ݙیو ہا۔ فرمیندے، جݙݨ کھیر ݙوہݨ ٻیٹھاں، آہیں بھر کے روندا ٻیٹھاں، واہ ابوبکر تیݙی عظمت کوں سلام، کریما بادشاہ وی ہاوے، غریباں تے رعایاں دا خیال ہی رکھیندے ہاوے۔ فرمایا، جݙݨ کھیر ݙدھم، وزن چاتم ڈھیر ہے، سوچیم ٻچیاں توں نہیں چودا۔ میں کہ میری دھی تہاݙا گھر کتھ ہے؟ میں خود پچا کے آواں۔ فرمیندے، جݙݨ ایہا گھاگھر ولٹوئی، او برتن دودھ آلا چاتم، ٻچیاں دے نال ڳیاں، غریباں دے ویڑھے قدم رکھیم، اے تیں میں ونڄݨ چھوڑ ݙتے۔ امیراں کول ہر کوئی ویندے، امیر دعوت ݙیوے، ہر کوئی قبول کریندے۔ جے غریب ہووے، سکا بھرا، سکی بھیݨ، ابا ہی غریب ہووے، پتر ٹر کے نہیں آندا۔ جے بھرا غریب ہووے، بھرا نہیں آندا۔ جے بھیݨ غریب ہووے، بھرا نہیں آندا۔ جے کوئی رشتہ دار غریب ہووے، اوئے امیر رشتہ دار وی نہیں آندا۔ جے کوئی آوے، فرمائے آندا پچھے ہے، اللہ دی رحمت آوݨ والے دے پہلے وسدی ہے۔ مٹھے محمد کریم دے غلام سیدنا عمر فاروق فرمیندن، جݙݨ غریب دی جھوپڑی وچ قدم رکھیم، میرے قدماں دی آہٹ ہئی، اپاہج اماں ہے، ضعف دی وجہ نال اکھاں توں نابینا ہے، ایویں آواز سݨ کے اٹھی ہے، سہارا گھن کے، تے بڑے دبے لفظاں تے درد بھرے لفظاں نال آہدی ہے، کریما، کتھ رہ ڳئے وے؟ سوہݨیا، ترے ݙینہہ توں میرے یتیم پوترے پوتریاں، جنہاں دی اماں ٹر ڳئی ہے، ابا ٹر ڳئے، کوئی کائنی جیڑھا انہاں کوں دودھ پلاوے، انہاں دا خیال رکھے۔ سوہݨیا، ترے ݙینہہ توں روندے پن، کیوں نہیں وے آئے؟ عمر سئیں فرمیندن، درد اتنا ہئی، آہیں نکل ڳن۔ کیویں جواب ݙیواں کہ او کریم ٹر ڳئے، او ٻئے ہن، میں ٻیا ہاں، لیکن جواب نہیں میں ݙے سڳیا۔ جلدی جلدی پیالے چینا، دودھ پینا، انہاں یتیماں کوں پلینا۔ جݙݨ یتیماں دودھ پیتے، اماں درد بھری داستان سݨیندی رہی ہے۔ فرمائے کلیجہ پھٹدا ہئی، جواب دی ہمت نہیں، اٹھی کے ٹرݨ پیاں۔ ایہا ٻچی میݙے قدماں تے ہتھ رکھیندی ہے۔ کریما، متݨ ادب وچ گستاخی تھئی ہووے، معاف چا کرائے۔ عمر سئیں دے آہیں نکل ڳن، سر تے ہتھ رکھ کے پیار ݙیندن۔ فرمائے عمر چھوٹی ہے، آداب ایݙے وݙے ڄاݨدے۔ فرمائے جݙݨ عمر سئیں پیار ݙے کے ٹرݨ پن، ایہا ٻچی ہتھ پکڑیندی ہے، کریما، ویندے پئے وے سم نہ پواہے۔ اے میݙے نکے نکے ہتھ جڑے ݙکھاہے۔ پتہ نہیں کتنا یتیم تے غریب ہن، جنہاں دا ابا کائنی، اماں کائنی، کوئی کائنی ہوندا۔ سوہݨیا، ہر روز رستہ تکیندن، کون ہے جیڑھا مسیحا بݨ کے آسی، اساں غریباں دا خیال رکھیسی۔ عمر سئیں فرمیندن، ٹریاں، جݙݨ گھر آیاں، ستاں، اللہ دی عزت تے جلال دی قسم، اکھ نہ لڳدی ہئی۔ ایہا ٻچی ہتھ پکڑ اٹھا ٻلھیندی ہئی، آہدی ہئی، کریما، سم نہ پواہے، یتیماں دے گھر کون ویسی، کون راشن پچیسی؟ چار تاریخ دے الفاظ ہن، جݙݨ عمر سئیں دے وصال پاک دا ݙینہہ ہے، آپ کوں غسل ݙتے نے، کنڈ مبارک ݙٹھی نے، جیویں مزدور دے جسم دے نشان ہن، ایویں ٻوریاں چاوݨ دے، سامان چاوݨ دے نشان ہن۔ مولا کائنات حضرت علی سئیں فرمیندن، جݙݨ آخری رات ہئی، میں گھر دے ٻاہروں مسجد نبوی تہجد واسطے ونڄݨ پیاں، ݙٹھم عمر سئیں دے گھر دے ٻاہروں 300 اپاہج، لنگڑے، منڈے، ٹنڈے، لولھے، نابینے کھڑن، روندے کھڑن۔ میں کہ تہاکوں کیا تھئے؟ رو کے آہدن، مولا کائنات، علی سئیں، عمر او ہئی، جݙݨ دنیا سم ونڄے ہا، مونڈھے تے راشن چاوے ہا، ساݙے گھر اندھارے وچ پچاوے ہا۔ ایمان نال ݙسا، تیں میں زکوٰۃ ہی غریباں دے گھر پچائی ہے؟ تئیں خیال ہے کہ یار سکی بھیݨ غریب ہے، میں اوندے گھر داݨے خود پچا آواں، منگݨ آوے اپݨا حق، جیڑھی بابے دی زمین خود وہیندا ٻیٹھے، جے دھی حق منگے، بھیݨ حق منگے، ݙینے؟ فتح مکہ جݙݨ تھئے، نبی سئیں مکہ فتح تھیوݨ دے بعد پہلی وار جݙݨ مکہ وچ آئن، آپ دا استقبال شہنشاہ، وݙے وݙے بادشاہ، امراء، قریش دے سردار نبی سئیں دے راہ وچ آئن۔ تے اتنے اچ حضرت ام ہانی نبی سئیں دی بھیݨ ہے، علی سئیں دی وی۔ ایندے نکے نکے ݙو پتر ہن۔ انہاں آکھیا، اماں، جی میرا پتر۔ ماواں بڑا پیار کریندن پتراں نال، لاݙ وی ماواں نال ہوندے، کہیں ٻئے نال کر کے ݙکھاویں دا پتہ لڳے نا۔ ماں ماں ہوندی، اللہ کرے ماواں دے سائے سلامت ہوون۔ نبی سئیں فرمائے، کائنات اچ سب توں خوش بخت او ہے جیندے سر اتے اماں تے ابے دا سایہ سلامت۔ قدر کر انہاں دی۔ خوش نصیب ہیں جے سلامت ہن، انہاں دا وجود تیݙے واسطے گھر اچ سب توں، رب توں وݙی رحمت ہے۔ ہنہیں دی عزت کر، جے اے راضی ہن۔ نبی سئیں فرمایا، میں محمد وی راضی ہاں، رب ذوالجلال وی راضی۔ نبی سئیں مکے فتح تھیوݨ توں بعد پہلی وار جݙݨ آئن، آپ دی جلوہ گری تے نبی سئیں دے بھݨینجے ام ہانی دے پتراں آکھے، اماں، ماما بادشاہ ہووے تے ساکوں کوئی ڄاݨدا ہی نہیں۔ ہک ملاقات تاں کرا چا تاکہ اساں لوکاں کوں ݙساؤں، اساں بادشاہ دے بھݨینجے ہیں، ساݙا ماموں محمد کریم ہے صلی اللہ علیہ وسلم۔ تے سیدہ ام ہانی جݙݨ سݨے نا، غریب بھیݨ جو ہئی، تیکوں پتہ ہے غریباں بھیݨیں کوں بھراواں تے ماݨ تاں ہوندے تے ݙردیاں وی ہن کہ متݨ ویر نہ آوے، بھرم کیویں راہسی؟ ݙکھ دل اچ اے، ݙسیندی نی بھیݨ کہیں، لیکن پچھیں تاں تیکوں پتہ لڳے۔ سیدہ ام ہانی دے اکھیں اچ نیر آ ڳن، ٻہہ تھئی رونے رونے۔ آکھیس اڄ مکے دے سردار میݙے ویر دے راہواں وچ کھڑن، قریش دے سردار، امراء، اساں غریب کتھ یاد آسوں؟ اڄ کتھاں بھیݨیں دا خیال، او وی غریب۔ جݙݨ ایہو خیال آئے، آہیں نکل ڳن۔ سیدہ ام ہانی فرمیندن، ایویں ٻیٹھی ہاں، اکھیں اچ نیر ہن، پتراں دا منہ چمیم، جواب نہیں میں ݙتا۔ اتنے دروازے تے دستک آئی ہے۔ پچھے، من دق الباب، کون؟ جواب ملے، انا محمد رسول اللہ۔ جݙݨ سوہݨے دا ناں ہے، فرمیندی ہے، وڄ تے چئی آں، اٹھی آں، عالم ݙیکھݨ والا ہئی خوشی دا کہ میݙے ویڑھے میݙا ویر آئے۔ اوہی بادشاہاں دا بادشاہ۔ فرمیندن، غریباں دے ویڑھے پردہ جیڑھا لٹکا ہئی، جݙݨ ہٹائے، والضحیٰ دا چہرہ سامݨے نظر آئے۔ پچھ سیدنا مولا علی کنے کہ ام ہانی دے وجد دی کیفیت کیا ہے؟ اکھیں اچ نیر ہن، روندی وی ہے، کھلدی وی ہے، چہرہ تکیندی ہے۔ ݙٹھے مٹھے محمد کریم، آپ چہرہ ݙیہدے کھڑن۔ سیدہ ام ہانی نبی سئیں دا چہرہ تکیندن۔ مولا کائنات حضرت علی سئیں فرمائے، ام ہانی بھیݨ، مہمان آون ٻلہیندا وی ہے، عزت احترام کریندے۔ سوہݨا تشریف گھن آؤ۔ ہئی ݙاڈھی غریب، گھر اچ کوئی مخمل دے بستر دا ہن کائنا، کوئی پلنگ چارپایاں دا ہن کائنا، ݙاڈھی غریب ہے۔ چٹائی وچھی پئی ہئی، مٹھے محمد کریم چٹائی تے ٻیٹھن، علی سئیں ٻیٹھن، سیدہ ام ہانی ٻہہ کے نا، جݙݨ اکھیں چوں نیر ہن، نبی سئیں فرمایا، روندی کیوں ٻیٹھی ہاویں؟ ہتھ جڑیندی ہے، سوہݨیا، ہنیں ہݨے پتراں آکھے، اماں، ماموں بادشاہ ہے، ملاقات کراویں ہا، تعارف کراویں ہا، میکوں اپݨی غربت یاد آئی ہے۔ میں آکھے، میں غریب بھیݨ کتھ، میݙا امیر بھرا کتھ؟ جݙݨ ایہو خیال آئے، آہیں نکل ڳن۔ مٹھے محمد کریم پیار ݙتے۔ علی سئیں فرمائے، ام ہانی بھیݨ، امیراں تے لوکاں راہ اچ پھل دے اکھیں وچھائن، مخمل دے بستر وچھائن، لیکن محمد کریم انہاں ول ݙٹھا نہیں، فرمائے، بھیݨ دا حق پہلے ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری، علماء اہل سنت۔ میݙے مٹھے کریم، زندہ باد۔ مٹھے محمد کریم، نعرہ تکبیر، نعرہ رسالت، سارے اٹھی کے استقبال کریسو مرشد کریم تشریف۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ ساری خوش نصیبی سیدی و مرشدی قبلہ پیر طریقت، قبلہ پیر سید عبدالرحمن شاہ صاحب بخاری زید شرفہ، آپ تشریف گھن آئن، صمیم قلب نال انتظامیہ دی طرفوں، جملہ احباب دی طرفوں اساں اپݨے مرشد کریم کوں جی آیاں کوں آکھسوں۔ اللہ آپ دا آیا اپݨی حریم ناز اچ قبول فرماوے اور مرشد کریم دا سایہ تا دیر سلامت تے باکرامت فرماوے۔ ہک دفعہ ول ٹھر کے درود پاک پڑھسو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام جݙݨ گھر اچ آ ٻیٹھن، علی سئیں فرمائے، ام ہانی جی، فرمایا، اڄ سرداراں دعوتاں ݙتین، پھل وچھائن، لیکن مٹھے مدنی کریم اݙے نہیں ݙٹھا، اپݨی بھیݨ غریب دے گھر تشریف گھن آئے۔ تے کھاݨا وی ہر شے، دعوتاں لکھاں ہن، لیکن قبول نہیں فرمایا، بھیݨ دے گھر تیار کر۔ علی سئیں جݙݨ فرمایا، سیدہ ام ہانی اٹھن، آ فرمیندن، میں ڳیاں، او پراݨا دور ہئی، مٹی دے برتن جھانولے جیکوں سݙیندے ہن، اوندے وچ اٹے پئے ہوندے ہن، ٻڈھڑیاں ماواں رکھیندے ہن۔ سیدہ طیبہ طاہرہ فرمیندن، میں ونڄ کے ݙٹھے، جو دا آٹا کائنی، گندم دا آٹا کائنی، چاولاں دا آٹا کائنی، ہک روٹی دا آٹا شاید لبھ پووے۔ فرمایا، جݙݨ نہیں لدھا نا، تے بھیݨ دی اکھاں اچ نیر آ ڳئے۔ یارو، اگر اڄ میرے ویر کوں پتہ چلا کہ بھیݨ دی غربت دا عالم اے ہے، تاں انہاں کوں ݙکھ لڳسی، تکلیف تھیسی۔ میں کیوں نہ کوئی بہانہ بݨاواں، ویر کوں نہ ݙساواں اپݨی غربت تے درد۔ اللہ کرے کݙہیں ویراں کوں انہاں غریب بھیݨیں دا خیال آوے، ونڄ کے حال پچھن۔ جیڑھے حال پچھدن مقدر دے دھنی ہوندن، جیڑھے خیال رکھیندن نصیباں آلے ہوندن۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، سیدہ طیبہ طاہرہ جݙݨ ݙٹھے کجھ کینی، ہنیں برتناں دی اوٹ اچ ٻہہ کے نا ایویں اکھیں اچ نیر وہیندی ٻیٹھی، اسمان ول ݙٹھس، آکھیس، بے نیاز ربا، بے مثل تے بے مثال ربا، کہیں مکے دے سردار کوں بھیڄے ہا، میݙے مٹھے محمد ویر کوں گھن ونڄے ہا، اعلیٰ کھاݨے کھواوے ہا، میں غریب بھیݨ کتھ، میں محمد، میݙے بھرا محمد دا مقام تے شان کتھ، میں تاں رکھی سکھی آلی آں، میں کیا کراں؟ جݙݨ آہیں نکلن، ݙٹھے محمد کریم، دلاں دے راز ڄاݨݨ آلے سوہݨے نبی سئیں ݙٹھے، فرمائے نے، بھیݨ کیوں روندی ٻیٹھی؟ ویرا بس اوویں درد جو ہے، ہنج آ ڳئی ہے۔ فرمائے، نہ، دل دی ݙسا۔ یا جبریل ہݨ ݙساوے۔ سوہݨا میں ݙسینی آں، میݙے گھر اچ جو دا اٹا کینی، گندم دا اٹا، چاولاں دا، کوئی تازی روٹی دا سامان کینی۔ نبی سئیں جݙݨ ݙٹھے اکھاں اچ نیر، فرمایا، گھر اچ تاں تساں کھادی ہے، سوہݨا اساں سکی روٹی ہئی، ٻالاں تے اساں اوہا کھادی ہے۔ نبی سئیں فرمایا، جے گھر آلے کھا سڳدن تاں میں محمد وی اوہا کھا سڳداں۔ بھیݨ دا بھرم رہ ڳئے۔ فرمینن، میں سکی روٹی چاتی ہے، پاݨی دا پیالہ چاتے، جݙݨ آ کے سامݨے رکھے نا، کائنات دے والی نبی، او نفاست دے منبع اتے مالک نبی، جݙݨ نوالہ مبارک چاتے، آپ کھادے، حلق مبارک اچ آئے، نبی سئیں پاݨی دا پیالہ چاتے، سیدہ طیبہ ݙٹھے، آہیں نکل ڳئے، اسمان ول ݙیہدی ہے، آہدی ہے، مالکا، جے کائنات دی ساری دولت ہوندی، ویر محمد دے ناں توں وار ݙیواں ہا۔ جݙݨ ایہو خیال آئے تے آپ دے اکھیں اچ نیر ہن، ݙٹھے محمد کریم، فرمایا، ہݨ کیوں رونی ہے؟ کریما، جے ساری دولت ہووے ہا، تہاݙے ناں توں نچھاور کراں ہا۔ فرمایا، چپ کر، امت کوں سبق پیا ݙینا، امت کوں درس پیا ݙینا۔ اوئے محمد دا کلمہ پڑھݨ آلیو، اگر کݙہیں غریب دے گھر آویں، بھیݨ ہووے، بھرا ہووے، چاچا ہووے، ماما ہووے، ہمسایہ ہووے، محمد دا کوئی غلام ہووے، فرمایا، کݙہیں رکھی ملے، سکی ملے، فرمایا، اوندی غربت کوں نہ ݙیکھیں، میں محمد کریم دی ادا ݙیکھیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ نبی علیہ الصلوٰۃ والسلام امت کوں درس تے سبق پڑھائے۔ اڄ دی ایں بزم دا نچوڑ، نتیجہ، خلاصہ تہاکوں ایہو ݙینا، کݙاہیں کہیں غریب دے گھر دعوت آوے نا، امیر دے گھر اکٹھی دعوت آئی ہے، غریب دے وی، ایمان آلی ڳالھ ہے، جے اساں امیر دے گھر کہیں پتر کوں، بھرا کوں بھیڄ ݙیوں تے غریب دے گھر خود ٹر ونڄوں، اوندی خوشی دا انداز ݙیکھݨ آلا ہوندے۔ جݙݨ او غریب خوش تھیندے، تیݙے 2 منٹ آوݨ دے، 5 منٹ آوݨ دے، جݙݨ توں آویں، اپݨی گݙی کھڑاویں، اوندے گھر ٻہہ تھیویں، اوندا ادب ݙٹھا کر، تیݙے نال کیݙا تیݙا ادب کریندے، عزت ݙیندے۔ جݙݨ توں ٹر آویں، محلے تے نال آلیں تے ناز کریندے، میں غریب ہاں، میݙا ویر امیر ہے۔ اللہ کرے غریباں نال تیکوں پیار تھیوے۔ مٹھے محمد کریم علیہ الصلوٰۃ والسلام ہمیشہ غریباں نال پیار فرمائے۔ اور نبی سئیں فرمائے، اللہ دے جلال دی قسم، صحیح بخاری دی حدیث ہے، فرمایا، کائنات اچ رب جیکوں جو کجھ ݙیندا پئے، ہنیں غریباں دے صدقے ݙیندا پئے۔ اللہ میݙی تہاݙی حاضری قبول فرماوے۔ غریباں دے والی نبی، کائنات دے والی نبی علیہ الصلوٰۃ والسلام دا سوہݨا میلاد۔ میݙے بزرگاں حاجی محمد ابراہیم صاحب، انہاں تے لخت جگر نور نظر میݙے بھراواں، انہاں نے جیڑھی سوہݨی بزم سجائی ہے، میں صمیم قلب نال اپݨے جملہ برادران کوں اور آوݨ والے ہر اوں فرد کوں صمیم قلب نال مبارکباد پیش کرینا۔ مٹھے محمد کریم دی محبت دی بزم۔ یارو، میں صرف اتنا آہدا رہنا کہ نبی علیہ الصلوٰۃ والسلام دے میلاد دے وچ ہوندا کیا ہے؟ قرآن دی تلاوت، نبی سئیں دی نعت، یا نبی سئیں دے اوصاف، نبی سئیں دے کمالات، نبی سئیں دے معجزات، نبی سئیں دی سیرت صورت، صحیح بخاری توں گھن کے حدیث دی ہر کتاب تک تہاکوں سݨائی ویندی ہے۔ ایمان نال ݙساں ہاں، اگر کہیں کوں ہیندے وچ وی تکلیف ہے، اوندے واسطے دعا کیتی کر۔ ہدایت کون ݙیندے؟ صدیق اکبر نبی سئیں کوں ݙٹھا ہئی؟ صدیق اکبر، ابو جہل وی، لیکن دل دی اکھ نال ابو بکر ݙٹھا، صدیق اکبر بݨ ڳیا۔ حوالے پچھدن لوگ، آہدن سئیں کیڑھی کتاب، کیڑھا؟ میں آہدا نا، ہکو حوالہ کافی ہے۔ جݙݨ سیدنا ابوبکر صدیق کوں ابو جہل مکے توں ٻاہروں ملیا ہئی، نبی سئیں معراج توں آئے نا، تے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام فرمایا، میں رات دے تھوڑے جیہے حصے وچ مسجد حرام، اقصیٰ، عرش معلیٰ، جنت، سارا کجھ بیان کیتا۔ صحابہ وچوں کہیں انکار کیتا ہئی؟ ٻولو تاں سہی۔ اے میں بڑے وثوق نال ٻیٹھا آہداں۔ چلو کہیں نکے صحابی جیڑھے تہاݙی نگاہ اچ، کہیں ہک صحابی آکھے ہووے کہ یار عقل نہیں منیندی، میں کیویں مناں؟ ٻولو تاں سہی۔ قرآن ہے، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله، یہ سارا قرآن۔ اللہ سئیں آہدے میں سیر کرائی ہے، نبی سئیں فرمیندن جبریل گھن ڳئن۔ ہݨ کیندی منیسیں؟ اساں تاں آہدے ہیں، اور رب کراوے تاں ہی آپ مالک ہے، جبریل کوں بھیجے تاں ہی بھیجݨ والا تاں آپ ہے۔ چلو نبی سئیں ڳئن ول آئے، نبی سئیں فرمائے میں ڳیاں تے ول آیاں۔ اے حالی اے ہلدا، کونڈی ہلدی کھڑی ہے، میں ول آیاں۔ ابوبکر منی ٻیٹھے، عمر منی ٻیٹھے، عثمان، سارے، بلال حبشی تک۔ جئیں نی منیا او کون ہئی؟ او کافر ہن، مشرک ہن، بد مذہب ہن، بد، ٻولو تاں سہی۔ تہاݙی رشتہ داری ہے جو ݙیہدے ٻیٹھے وے؟ اچھا، ہݨ ایندا کوئی رشتہ دار ودن جیڑھے نی منیندے حالی وی؟ ایندا مطلب ہے کہ جیڑھے نی منیندے شاید حنین نال تعلق ہے، جیڑھے منیندن ابوبکر نال تعلق ہے۔ سبحان اللہ۔ عمر فاروق نال اوندا تعلق، عثمان غنی، مولا علی، بلال حبشی، اویس قرنی۔ اچھا چلو، ابو جہل ڳیا ٻاہروں، ابوبکر کوں لبھیس۔ آکھیس ابوبکر، اوں آکھے جی، اگر کوئی آکھے مسجد حرام توں اقصیٰ تک میں تھوڑی دیر اچ ڳیاں، منیسیں؟ ابوبکر سئیں فرمایا نہیں میں منیندا۔ اوں آکھے سوچ گھن یار، کوئی آکھے میں ایویں ڳیاں تے ول آیاں۔ فرمایا عقل ہی نہیں منیندی، میں کیوں مناں؟ ایندا ناں ابو جہل دا ابو الحکماء، یعنی حکمت تے دانائی دا وݙا بادشاہ، ابا سݙیندے ہن ایکوں، ایݙا سیاݨا سݙیندا ہئی۔ تے پتہ چلا سیاݨا او ہے جیڑھا محمد کریم دی عظمت ڄاݨدے۔ حبشے دا غلام ہے، ڳلیاں اچ وکدا ویندے، عشق مصطفیٰ جو آیا نا تے نبی سئیں کائنات دا سردار بݨائے۔ فرمائے نے بلال ذرا کعبے دی چھت تے چڑھ، اذان ݙے، انہاں پتہ چلے بدبختاں کوں محمد دا غلام دا مقام اڄ کتھ ہے۔ نبی سئیں اوں جیلے ݙو دفعہ ترے دفعہ پکائے، ول آکھے سݨ ابوبکر، تہاݙے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے کہ میں رات دے تھوڑے جیہے حصے مسجد حرام، اقصیٰ، اڳیں۔ صدیق اکبر دا حق بݨدا ہے کہ ڳالھ سݨ، توں ہے دشمن کافر، میں ویساں مکے، نبی سئیں کنے پچھساں، توں تاں آہدیں کتاب کتھ ہے؟ حالانکہ تیکوں عربی پڑھݨی نہیں آندی۔ تیکوں کوئی ایویں چلدا پھردا جو ڳالھ کرے چا منی ودیں۔ کݙاہیں اوندے کول ہی ڳئے جیڑھا حدیث پڑھیندے ٻیٹھن؟ کہیں عالم نال واسطہ پووے تاں پچھ۔ ایویں راہ ڳئے کوں دل نہ ݙتا کر، اوندیاں ڳالھیں سݨے نہ کر۔ ہوندی سݨ جیندی زندگی محمد دی غلامی اچ گزری۔ نبی سئیں دا فرمان جݙݨ آئے، صدیق اکبر سر جھکائے، اے کملیا، تئیں آکھے، کوئی آکھے، اگر مٹھے محمد فرمائے صدقت، سچ فرمائے۔ صدیق اکبر ہک لمحے واسطے نہیں آکھیا کہ میں تصدیق کریساں، حوالہ پچھساں، نبی سئیں کنے پچھساں، صحابہ کنے پچھساں، ول منیساں۔ فرمائے نے جے اے ڳالھ کراں تے ول وفاداری دا نہ تھئی، ول دل اچ محبت تے تابعداری دا نہ تھئی۔ چلو صدیق اکبر نہیں پچھیا، صدیق اکبر دی توں آہدا ہوسیں بھی پچھیا حق بݨدا ہئی۔ چلو صدیق اکبر نہیں پچھیا، اوں تصدیق چا کیتی ہے، نبی دی عظمت تے عزت دی ڳالھ ہئی۔ ول اللہ سئیں کیا کیتے؟ صدیق اکبر ٹرے، اللہ فرمایا جبریل، جی رب جلیل۔ فرمایا سدرہ چھوڑ، عبادت چھوڑ، کیا کراں؟ فرمایا ابوبکر پچھے پڄے، توں پہلے پڄ، میݙے محمد کریم کوں ونڄ آکھ، سوہݨیا، اڄ تک ابوبکر ہئی، اڄ جیڑھا کم کیتی آندے، اڄ توں صدیق اکبر ہے۔ پتہ چلا جیڑھا مٹھے محمد کریم دی عزت تے عظمت منیندے، ہوندا عقیدہ ابوبکر آلا ہے، ہوندا عمر فاروق آلا ہے، ہوندا عثمان غنی آلا ہے۔ اللہ تیکوں میکوں نبی دے عاشقاں آلا عقیدہ عطا فرماوے، ایں بزم کوں اپݨی حریم وچ قبول فرماوے۔ آمین۔ وآخر دعواہم ان الحمد للہ رب العالمین۔